السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ زیم ستا سرور ستا سمر گرید نادرمان دا وقت نی ویڈیو سرزتا سر مخاطب ام دنن نی ویڈیو مقصد دا فلم سٹار جہانگیر خان پا حوالہ دا خاص کر داغی پا حوالہ ویو تازہ رپورٹ ستا سر پیش کو چی دنی وی ویلن پا حوالہ داغی سے خیالات تے بیار داغ نوی فلم چکم ڈائریکٹر دے شاہد عثمان داغی پا حوالہ داغی سے تاثرات تی داغی پا حوالہ با خبر اتری تو داغی چکم خبر دے شاہد عثمان اگر در سر ہم پا دی ویڈیو کی شرک ویڈیو ترین پوری پوری چینل چانی سبسکرائب پر چینل سبسکرائب پر دے گھنٹے نشان و سر ہوئی چی دا سی نوی ویڈیو تاستا وقت و وقت ملا بھی گی ویڈیو با مخوڑان دی بردو دا جہانگیر خان پا حوالہ با ہم خبر کو شاگا آپ دا کم سن نرا روان دے زمان پا خیال سے چمیز مثال کی طور دا 2023 پوری داغی دیر زیاد خدمات کی دیر زیاد سوپر ہیٹڈ فلمونا آگے ور کلی دا سائیڈ ہیرو کریکٹر پا آگے کم کلی دی دا ویلن کریکٹر پا کے بیارا ٹھول نسیوا کلی زیادی کلی دی او خاص کر پیوسو فلمونا کی دا اجلا کریکٹر ہون کلی دی اگر دا جیسا قسم رول میلاوشی سا قسم سین و تا میلاوشی آگا پدا سے خکول انداز و خکول طریقے بانے کئی چی دا کتون کو بزرد کی آگے یو زان لے اوزے جوڑ کرے دا ندماتی دو دے انہ دا خلق نا نوی ویلن لا پزرد کے زیور کئی ولی چی جہانگیر خان یو دا سی ہستی دا چی آگا ہمیشہ رفارا پخو رول سرا پخو داغا سر راغلے خدا غی اخلاق کو گورے خدا سے اور سرمیلاو شہ خدا غی اخلاق کو گورے خاص کر بیا فلم کے کتون کی رازیہ غیلڑے شاید عثمان دا خریدہ خبر دا چیارا زمان دا چاہ چندل سے زیادیت شتا نر جہانگیر خان سے زیادیت شد جہانگیر خان نن ہم نمبر ون بلندے او سباب امی او بل او رز بہمی چونکہ صرف دائیو مقدی علک لما ورکلا فدی فلم کی نظمان جہانگیر خان صرف فدی اقلا سا اختلافات چوری زمان پا ہر فلم کی جہانگیر خان ضرور راغلے صرف فدبدریو فلمون کی با نئی راغلے نو دشاہ عثمان نخلی دا خبر دا خاص کر در کتون کو رائے ہم دادا چاہوئی چیر جہانگیر خان پا پختو کے جہانگیر خان دے صرف جہانگیر خان نو نو مشکل رکو بل چالا دیپ دا پختانا پزڑکے زیور کی ولی چی جہانگیر خان دا فلم دا فار یا ستن دا او خاص کر دا فلم انڈسٹری دا فار دا سی دے چی کداغی غالباً ست اٹھ سون ایباو دا سی ڈی ڈرامی چی ایزی ہیرو حقا کری دیو پاگی کی ور سر دیر پتین چار سوٹی دی فلمونو کی ور سر محمد حسین سواتے ہم راغلے دے ٹک شوا داغین آباد دفختو فلمونے ہم دا سی دیر تعداد سرکری چی پاگی کی پچو کی رسیڈ ہیرو کریکٹر راغلے دے پچو کی دے ویلن راغلے دے یوسو فلمونے سولو کری دی نو دیر زیادت کامیابی جہانگیر خان تا ملاو شو جزد دا زمان دا رائی دا دا کتون کن دا رائی دا دا شاید عثمان نقلی ام دا بیان دے چی جہانگیر خان نن ہم نمبر ون دے او سباب او بل او رز بہمی نو داغی اسو خبری ہوئی جس تاسو سرما شریک ہوئی جہانگیر خان پاولا پا کمنٹس کی تاسو خپل اظہار خیال ہو پی تاسو خپل رائے را کئی شیعر جہانگیر خان پا پیلیم انڈسٹری دا پارا چھ ثابت دے دے شیع وغا چھ کولے شیع عثمان را کئی جاز تلوی اللہ پاما